لاباس، كل عام وانت بخير. هذا ويحل علينا في هذه المناسبة وزير الاتصال السيد محمد بوسليماني في زيارة إلى الإذاعة الوطنية والتلفزيون العمومي. بهذه المناسبة نقول لكم الله يعاونكم، وحنا تاكلين عليكم إن شاء الله باش تكملوا إلى الأمام pour accompagner les efforts de l'État. Donc on est mobilisé comme d'habitude pour un service public en adéquation avec la hauteur des deux journées. Voilà. On compte sur vous pour redoubler d'efforts, إن شاء الله. Voilà, وإن شاء الله نصيبكم دائما pour relever les défis. Merci infiniment. En ce qui concerne les extérieurs, كي يكونوا des événements à l'extérieur, ثاني يجوزوا كاع من CDA pour être affecté la chaîne concernée. معالي الوزير، هنايا موقع الإذاعة الإلكترونية وكل ما يتعلق بال service multimédia تاع الإذاعة، فنعمل على نشر الأخبار في الموقع الإلكتروني بالإضافة إلى تصوير الفيديو وتنشيط المنتديات الاجتماعية، وهذا 7/7، ونعمل على المداومة خلال العيد بفضل الفريق المتواجد اليوم.